الرجيم بسم الله الرحمن الرحيم بلند الصلوات الحمد لله السلام على سيد الأنبياء والمرسلين صلوات السلام على من كان نبيا وآدم بن المعوتين ملك بلان صلوات السلام والسلام على حسن المسموم وعلى حسين مقتول في الأرض كرملا صبرا میں ڈروک نرا مظلوم ہم بلو بھی جنان دی ہے نکل گا بھائی جان کہنال دشمنی ہوئے ان نال پردندار ہوئے لوگ نہیں لڑتے سید حسین سید اور دے پاس دیتا سید آدم ڈرو کنیرا میڈیا بھیڑی نال سید آدم ڈرو کنیرا میڈیا دھیا نال اجازت دیو ستر بدلا کہنا سید آدم ڈرو کنیرا متا تے میں نو کیوں مجبور کرنا ہے کوئی جرم تانداز کیوں وال وال کے مظلوم نو جھنکان ستر بھائی جانا ہے اوکے سیدان دا جیدہ کلمہ پڑھ دائیں میں پتار ہوئی تے پیوا تعظیم کرے نائے او شریف دا پترے ہٹ وانجا ہو رہا میڈی تھکی ہوئی بھین روئے ملک تو ڈٹو رہے قبول فرماوے زیادہ لمبا نہیں پڑھنا دعا منگ دا پیاں میرا گھر وطن فقط حاضری بھائی اور اندھا حکم وعدہ وفا ہو گیا زیادہ لمبائی نہیں پڑھنا دعا منگدہ پہنچ اللہ او نگری وے کھو جیتے بہنہ دے رہی ہے زمین اچھیو میں بھیرا دس جدہ وے کھنے ادا محرم دی رات ڈھلی ہے نا سلار صاحب اور منظر رٹ کہیں پاس تلواراں لائے کیا رہے ہیں کہیں پیسوں کنیزے لائے کے آ رہے اور علیہ دا تیبیاج نکل گیا ان دو میں ہاتھ سار ترکس ادائے اور کیا کی تو ہی نواگ پکڑے ہاں نا جیڑا غریب ہوئے وطا پنے آپ نو آدائے اور تو جیڑا ہی گنے گاروں میں اوڑے سخیئے دارتیاں نو خالی نہیں ولین دے اور تو راں اتھایا جیتے اللہ اکثر بیٹھے ہیں بھائی ذلفکار بھائی سعید اور پہلی گال کی تھی کل جنگ ہو سی یہ ظالمان دن ہاں کل جنگ ہو سی
ہردے گل سنو میری جنگ مقصد نہیں نند درد وینے درد اینو خالی نہیں ولیندے اے کمینے دن جنگ ہوسی ہردے تانوں ہوسن فوجاں تے مان توڈے لکھاں تے انہاں دا اک آباز کافی میں وی عام سپاہی نے میں وی فوج دا جرنیل ہاں توڑی منتا کدا نہ کراں اس غریب دے نال بہناں نال نہ ہوئنا اس غریب دے نال دھیاں نال نہ ہوئنا مینوں خطرہ ہے تساں حملہ کرنا ہے کدائیں بہناں ویسن کدائیں دھیاں ویسن اک مہینے دن کل جنگ ہو سی ہور ٹراں ادے میں اپنے خیمے دا منظر تے ویکھاں اپنے خیمے آیا اندی چار سال دی دھی ماں نو سامان دیندی پی ماں اے برقع مینوں پھوپھی زینب دتا اے چادر پھوپھی کلثوم دتی اے در مینوں حسین دی دھی دتے ادی تیرا ونجن تا لکا سکدیاں اے سامان کتھے لکے سی بچیاں دی اماں اج بابا جانے تے میں جانا ادی بابے نال بولے سی ہاں یا ہور فرمایا مینوں کہانی سنا ادی بابا پہلے مینوں مطمئن کر آکھسیں تو کچھ نہیں ہور ادے میں کچھ نہیں آدا مینوں مدینے والے محمد دی قسم آندی بابا مدینے والے محمد نو جاننا ہے ہاں بچڑا کلمہ ہوندا پڑھدا ادی بابا حیا کرو آ کلمہ پڑھ کے لٹیندے پئے ہو اور ادا مینوں قرآن دی قسم ادی بابا قرآن نو جاندا ہویا تفسیرا جنگلا چ نہ رلنا ادی بابا مینوں اپنی مرضی دا ضامن دے جڑا او سامنے جوان علم پکڑ کے کھلا مینوں علم الا عباس ضامن دے اور ادا میرا دشمن ہے ادی بابا میرا چاچا ہے اور ادا اچھا علم الا عباس ضامن ہو گیا کہانی سنا ادی بابا کل اعلان نہیں تھیا ہر افسر دی بیوی بیٹی دریا دی سیر تے ونجے بابا میں دائی نو نار لا کے ٹریاں دریا دے کنارے تے گئے پانی نو ہاتھ نہیں لایا ہکو عین کریں دی رہی ہیں تم ہی ٹھاٹھا مار کے واندا پیا ہے ساکیے کوثر دیاں دھیاں تسیاں بیٹھیاں اندی بابا میں بالکل وین کردا پیا زیادہ لمبا نہیں پڑھنا ادی بابا واپسی تے رستہ بھول کے انہاں کالیاں کائناتاں دے کول گزر ہوئے چار سال دی بچی ہے دے پوچھا ہے جو یہ کون ہے دائی چا دسا جو ہور دی دھی ہے ادی بابا جدا تہاڈا نام معلوم ہوندا کائنات ڈھاندی ہے کئی آدھی آئی مامے دی دھی والا کئی آدھی آئی چاچے دی دھی والا کئی آدھی آئی بھرا دی دھی والا ادی بابا مار ونیا منظر میں نہ ویکھا جدا خیمے گئی ایک بی بی اے جے اٹھن دی کوشش کیتی اے پر اٹھ نہیں سکی مائیاں دا ڈیکیا جے مینوں اٹھاؤ میرے بھرا دی دھی آ گئی ہے مرحبا جی میں نوکر بسم اللہ کرا مینوں اٹھاؤ میرے بھرا دی دھی آ گئی ہے ہورا دے پوچھنا وی آدھی بابا حسین بادشاہ دی وڈی بھیڑا مرحبا جی میں بسم اللہ کرا میں نوکر میں کواں گھس آ کرسی تبائے میں آکھیا کیویں ہو سکدا ہے تو علی شین شاہ دی دھی مٹی تے باوے میں کرسی تے باواں میں کو آکھیا اس گل جڑ دی وے تو افسر دی دھی اے میں کربلا دے غریب دی بھیڑا تو دریاواں دے مالک دی دھی اے میں ترا مرحبا جی میں نو کراں جی میں بسم اللہ کراں ہزار دفعہ پڑھ دینا جی بسم اللہ کراں گل جڑ دی وے تو افسر دی دیے میں کربلا دے غریب دی بھیڑا
تو دریا وانده مالک دی دھیئے میں ترائے دیوارا دی تقصے دی مرحبا جی میں نو کرا میں بسم اللہ کرا میں آکیا میں کرسی تے نہ باندی میں گوا کھس اچھا کرسی تے نہ باندی میری جھولی اچبائے بھائی جان ممبر دی زادی قسمے شیعہ دا دھر جمعے آئے ہائے نہ نکلے ارمان لگ سی سنی فقط تھا صحابہ چھوڑے میاں جی میں راضی آوان جو بسم اللہ لگیا سو میں کوہاں کاس اچھا کرسی تے نئے باندھی میری جھولی اچھ بائے ویکھنا میرے لے بھائی جان جدا جھولی دا نئے اچھا کھانے آلے او ازاداری دا مرکز بھائی سعید جدا جھولی دا نئے آئے او سین راج رنیے میں آکیا عزت علی سین رو دے کیوں میں کوہاں کاسی جھولی کو جھولی اچھ میں او نو محمد قدان بلا ہے آدھی میرے اکبر دی جھولی ہے میرے نانے دی مرحبا جی میں نو کرام میں بسم اللہ کرام میرے اکبر دی جھولی ہے میرا نانے دی عشق لالا بچڑا میری جھولی اچھ باندھا بابا اچھا جی میں بسم اللہ کرام میں نو کرام ہاتھ نہ جوڑ میری نوکری ہے جی میں بسم اللہ کرام میں گوا قضا میری جھولی اچبائے بابا جدا جھولی دن آیا ہوا عزت علی سین راج رنیے میں آکیا عزت علی سین رو دے کیوں ہو میں گوا قاسی جھولی گوام جھولی نہ سمجھیں جھولی اچبائے محمد قدان بلائے میرے اکبر دی جھولی ہے او میرا نانے دیا شکرا لبچڑا میری جھولی اچھ مرحبا بطول دیا دیا تو آتھے راضی ہوئے نلی اکبر دی جوتی دا صدقہ جوانی امانو جی میں نو کرام جی میں بسم اللہ کرام بابا میں جھولی اچھ بائے گئیا میں پوچھا عزت علی سین تیرے بھرا دنا کیا ہے میرے کو آخاس میرے بھرا دنا ہے غریب حسین میں آکیا تیرے بھرا دنا غریب حسین وقت نہیں بچدا میں کو آخاس وجہ کیا ہے میں آکیا میرا بابا تیرے بھرا دے ماران دیا منتا منی ودا ہے میں کو آخا جدا خیمے جاوے شامل بابا خیمے آویوں کو آکھے مدینے علی بھیر سلام دے دیا یا آدھی آیا ہر کوئی مارے ایک تو نمار تو ساڑی دعا مرحبا ہر کوئی مارے ایک مرحبا جی بسم اللہ میں نو کرا میں ہزار دفعہ پڑھ دینا میں بسم اللہ کرا ہر کوئی مارے ایک تو نمار تو ساڑی دعا جی میں بسم اللہ کرا آدھے وقت کیا ہویا آدھیے بابا کیا دساں ایک مہد سن دی بی بی آئی رو رو کے میں کو رو آیا ایسا میں کو وکھرے خیمے کھن گئی ہے ایک پگھایا نوی کھایا ایسا جی میں بسم اللہ کرا جی میں نو کرا ایک مہد سن دی بی بی آئی رو رو کے میں کو رو آیا وکھرے خیمے گھن گئیے ایک پنگھایا نوی کھایا ایسا جی میں بسم اللہ کرا میں نو کرا جی بسم اللہ کرا میں نو کرا بھائی جان میں کون وکھرے خیمے گھن گئیے ایک پنگھایا نوی کھایا ایسا آدھیے بابا مرونجا منظر میں نوے کھا بابا کیا دیتا می چوب دے نال ایک پنگا اون صغیر تو کپڑا ہٹایا کیا نٹھا ہے صغیر مٹھیاں گھٹی دیا ہے نوات کھل دیا نائن لب مدر کوئن ہولے ہولے واز آئیے بی بیاں دیئے اون چار سال دی سیم زادی میں دو نٹھا ہے وات اسگاہ دو نٹھا ہے وین کار کیا دیئے تو آڈیاں نظرہ ویچے یسا
گئی جدا پیاسے ویر دے موتو کپڑا چایا سوچی بابا جی میں بسم اللہ کرا جی بسم اللہ کرا تواڈیا نظرا وچ یسا باغی سہی کیڑا جرمائی میں دے یس لردا میں مر گئی جدا پیاسے ویر دے موتو کپڑا چایا سو آدھی بابا مر ونیا منظر میں نہ ویکھاں چار سال دی سیدہ دی میں تو ڈٹھا ہے وا تو اسلا تو ڈٹھا ہے تویں کر کے اندیے یا مالک ہے دریا وادی چاچے دی تھی مگ پانی میں کو آدی ہائیے مر ویسی بھائیان آخری وین ممبر اپنے استال مداخانہ دے والے کریں دا پیم بھائی جان آخری وین کریں لگا میرا گھر وطن لیکن ہن بندہ ہوے شیعہ اس بندے دی خانی ہائے نہ نکلے ارمان لگسی سنی فقط ٹھڈا سا بھر چھوڑے مرادی ہور تھی نو مارنا کوئی نہیں امتحان تماچا لا رہا ہے پہلے بیٹھی آئی وہ تلیاں ٹیک کے اٹھیے آج یہ بابا تو ظلم کر میں وارے سدے نہیں آج یہ چاچا غازی دھی جھنکا مدی چلے دی آلیا مسنا تے جھنیا پاس جلدی کاروں نے چھڑا وانا لا کوئی نہیں میں آنا ہوں لیکی میں نہیں بیجدہ قاتل ضربہ مریں گا مسوم ہاتھ بان کے آ دیا ہی نہ ماری دے چھڑا وانا لے مارے گئے مرحبا نہ ماری دے چھڑا وانا لے مارے گئے عباس پھوڑا دوڑایا جدا ہورت دین پہیے عباس پھوڑے دیا واگا چھوڑ دی دیا تے کیڑا وین کیتا ہے بے وارس نہیں میں آ گیا ہاں تیری دھی نہیں دھیے غازی دی اگے واگا ہاتھ پائے رئی رون دی بھیڑ نمازی دی زندان دے در تے رات رو کے تیری آندھا پیر سجا دے